الرحمن الرحيم اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه على أبائه في هذه الساعة وفي كل الساعة سعات الليل والنهار ولي محافظ وقائد مناصر دليل ويل نتا تسكنه ورزقا تو ان تمته في طويلا يا رب محمد وعلى محمد حاضرين مجلس تے صغیرہ کبیرہ گناہ معاف سارے والدین دے گناہ معاف سارے مرحومین دے گناہ معاف بانیاں دے جتنے مرحومین اس دنیا تو تر گئے اندر جات کلن فرما کربلا والے اندر سایہ انہاں دی قبراں تے قیامت دے عزادار اور عزاداری دی حفاظت فرما شیعت دی حفاظت فرما مریضن شفاء کلی حاجل عطا فرما مسافرن دے سفر آسان فرما ہر عزادار دی دھی دے نیک نصیب بنا ہر شریف دی عزت محفوظ فرما واجب شمل کے بلند نوان الامین اکسو سدے پردے والے وارث قائم نہ جل رہو اللہم صلی علی محمد و آل محمد دعاواں دی قبولیت اور مجلس دی قبولیت واسطے باواز بلند صلوات ماشاء اللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قرآن دی ابتدا تے صلوات الحمد للہ الذی نور قلوبنا بمصائب الحسین مظلوم دی ذات بلند صلوات والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين صلوات صاحب تاج والمعراج والبراق والعلم اسمه منور مقدس مرفوع منقوش في اللوح والقلم احمد المصطفى صلوات پاک نبی دی ذات وچ صلوات وعلى وزيره وخليفته وابن أمه علي بن أبي طالب أمير المؤمنين صلوات زينة المسجد والمنبر فات الهدى والبدر والهنا وبير العلم أبي الحسن والحسين سيد الأولياء إمام الهدى أمير المؤمنين صلوات وعلى السيدة الجليلة المخدومة غیر سیدہ سادات تو معافی مانگ کے جناب محمد دی دھی یتیم و یہ مظلوم دل مغموم دل محروم انہ کے میرا سے ابھی پیو دے دربار چو خالی بندہ
الذي قالت صبت علي مصائب وین کر کے ادھی بابا تیرا کفن میلا نہیں ہویا میرے بوے تے بدماش آ گیا بابا میں کو اتنا مارے نے میری فصلیاں ٹوٹ گئی کاش میرا ایک بھرا ہویا مینو گھر آ کے نہ مارے نا دیاں دکھیوں ویل حال ماواں نوں دیندیاں زہرا پیو دی قبر تے آ بیٹھی ادیے بابا تیرا کفن میلا لائی ہویا تیرے امتی مینو پتراں دے سامنے مریندے رہے اٹھاوی سفر یتیم ہوئی ترائے ربیع الاول خالی ملی سات ربیع الاول آئی جدن زہرا زخمی ہوئی ربیع الاول رسول دی آمد دا مہینہ سنی بھائی بارہ ربیع الاول کو اسا ستارہ ربیع الاول سنی اندھے گھر ملا تا شیعہ لوگ تاون کر شیعہ ملاد مناون سنی بھائی تاون کر اگر میلاد مشترکہ منا سکتا ہے تو محمد دی دھید دکھ بھی مشترکہ بن دین میں نو کراں دیہات دمج میں زمیندار بندے بیٹھ خان لو ایک ملت کرے نہ جدا جائیداد ونڈے دھی دا حق نہ کھاویں ہائے تائی دے میں نوکراں پتر منگ لین دل دھیاں بے سوالوں کلی صحت دے وے میں نوکراں غریب پیو ایک برکے چ دھی ٹورے ساری زندگی دھی پیو دی اکھ چکھ نہیں پیندی متاں بابے نو شرم آوے جو میں فقط چادر سٹوری آئی پوتر منگ لین دین دھیاں بے سوالوں میں نو کراں دھیاں دے پردے ہوئے بابا جی سیدو میں غیر سیدن لو کرانی دا پوتر اس بی بی دا مصائب زخمیوں کے ٹری وسیطہ کریں دیا یا علی میری اولاد نو میرے جنازے تے اچھن روان دے بابا مرحومہ دا جتھا اس بی بی دا مصائب پڑھیا جاوے غیر سید ذاکر ادب نال پڑھے مصائب دیاں سترہ چھپا کے بیان کریں اے پنچایت ساتھے پردے دار دا ذکر ادب نال کرنا چاہیے ماں دا ذکر پتراں دے سامنے بالخصوص ادب نال کرنا چاہیے پہلی بات حالات اجازت نہیں دیں دے جو بندے دربار چھوڑ دیں دے اورانی بی بی دی شہادت دا جملہ میں پردے پڑھنا چاہنا چار سو کرسی آئی جیندے سامنے بطول تیری میری دھی دے حق واسطے سوالن بن کے کھڑی رہی ترائے گھنٹے چالی منٹ
میں نوکراں جنہ ہائے کیتی سیدہ دے حق دی تائید کرنا ہر علی ان ولی اللہ پڑھن والے تے واجب تیرا ہائے کرنا بی بی دے حق دی تائید شمار ہوند ترائے گھنٹے چالی منٹ علم تے ہاتھ چالی کتاباں دے حوالے موجود ہیں جڑا پیو دے دربار وچ بتول سوالن بن کے کھڑی رہی جمادی اسانی دا مہینہ آئی دو سال پہ انہیں ایک بزرگ عالم دین حوض نجف دے پڑے ہوئے میں نے آخیا نا رضوان عزیز ترائے گھنٹے چالی منٹ روایت جو صحیح روایت ہے فجر دی نماز پڑھ کے گئی ہے نروار ظہر لے شروع ہوئے بھلا ہوئے یار جنہ ہے کیتی ہے ماں حسین دی راضی ہے میں نو کرا حسین دی ماں کلی صحت دے وے چترائے گھنٹے چالی منٹ روایت فجر دی نماز تو ظہر دی اذان تک کم از کم ایک پہاڑ چھ گھنٹے دا فاصلہ بن چپ کر کے کھڑی رہی اللہ میں عباس دی عزت دی قسم ہے سوال شریف دے کان کرنا موت ہوندے ترائے دہاڑے تا علی بتول نو ناکہ تے سوار کر کے سوا لکھ صحابیاں چوں او گواہ گلیں درے جن ہباں دا فدق ویکھے آئی شام میں لے آ دے یا علی فجر لے وے سجدا علی در کھڑکا وے آ دے زہرا دی گواہی دا سادے کول ٹائم کوئی نہ دو پتر گواہ ہیں ایک شوہر ہے ایک دائی ام ایمن ہے ایک سلیمان ہے اوکھا ہوں دے چاچا مشکل بن جاوے عدالت چ او قرب گواہی دین دے جن دی نبھدی نہ ہوئے عادل شیعہ صحابیاں کو نہیں منین دے ان دی جتی سادے سر دا تاج ہے جن دے تے زہرا راضی گئی ہے کرسیاں لے پوچھے کون ہے کیویں آئی کھڑی ہے سات ایتاں قرآن دیاں پڑھیاں میں محمد دی دھیاں میں حق لوان آئی اس سامنے حدیث پڑھیا دے نبیاں دی میرا اس علم ہوندی ہے تو پیو دے علم دی وارث ہے یہ روایت دے لفظ جڑے میں پڑھیں جڑے بزرگ احوال دے لفظ پڑھ دے رہے لادا زہرا مسئلے تو بھول گئی شیعہ سنیوں ایڈا ویڈا صدمہ ملے آئے 18 سال دی بطول ایوال سفید ہو گئے بھلا ہوئے تے کو میں کوئی دکھ دا اندازہ نہیں پیچھے میں لال ولائے دے تو پوچھ 18 سال دا سن آئی سامنے والے جو آکھے زہرا بھول گئی یکدم ضعیف کیوں ہو گئی فرمایا امامہ صادق امام دا کھل کے گل چاہے فرمایا 40 سال یعقوب رن 40 سال یعقوب دا درد اگر 70 جائیں تے رکھیا جاوے میری ڈاڈی دے صدمہ زیادہ بندا ہے جد پیو دل نوکر آخیا زہرا مسئلے تو بھول گئی حالات اجازت نے ونا تم نہ بچاوا بابا جی جے سند پھاڑیے جے بتول نو آخے تو بھول گئی ایو بندہ ایسے آ کے سیدہ دا در جلوائے ایو بندہ ہے جے سین کو اجر رسالت دیتے
ਬੰਦਾ ਇੱਕ 75 ਜਾਂ 95 ਦੀਆਂ ਚ ਢੇਰ ਸਾਰੀਆਂ ਰਿਵਾਇਤਾਂ ਮਿਲਦੀਆਂ। ਜ਼ੁਲਮ ਦੇ ਜ਼ਿਆਦਾ ਬਣਦੇ ਨੇ, ਚਾਰ ਜ਼ੁਲਮ ਰਾਵੀ ਲਿਖਦਾ ਅਲੀ ਖਾਮੋਸ਼ ਰਿਹਾ ਹੈ, ਪੰਜਵਾਂ ਜ਼ੁਲਮ ਕਰਨ ਵਾਸਤੇ ਮੁਸਲਮਾਨ ਬੇਲ ਚ ਲਾਇਆ ਹੈ। ਜਦੋਂ ਜ਼ਹਰਾ ਦੁਨੀਆ ਤੋਂ ਟੁਰ ਗਈ, ਅਜਰੇ ਰਿਸਾਲਤ ਮਿਲਾ ਹੈ ਤਾਂ ਅਲੀ ਚੁੱਪ ਰਿਹਾ ਹੈ। ਸਨਾ ਦੇ ਟੁਕੜੇ ਕੀਤੇ ਨੇ, ਅਲੀ ਚੁੱਪ ਰਿਹਾ ਹੈ। ਮੋਹਸਿਨ ਮੇਰੀ ਸੈਣ ਦਾ ਸ਼ਹੀਦ ਕੀਤਾ ਨੇ, ਅਲੀ ਚੁੱਪ ਰਿਹਾ ਹੈ। ਉਹ ਜਵਾਨੋ ਮਾਤਮੀ ਇੱਕ ਵਸੀਅਤ ਕਰ ਗਈ, ਆਈ ਮੇਰੇ ਜਨਾਜ਼ੇ ਚੁੱਲ੍ਹਾ ਲਾਉਣੇ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਮੈਂ ਖੜੀ ਰਹੀ ਹਾਂ। ਜਦੋਂ ਇਹਨੂੰ ਆਓ ਕਿ ਖਬਰ ਦਿੱਤੀ ਏ, ਇਸ ਖਤ ਲਿਖ ਬੈਠਾ ਵਿੱਚ ਜੁਰਮ ਕਬੂਲ ਕਰ ਬੈਠਾ। ਜਦਾਂ ਕਹਿ ਦੱਸਿਆ ਜੋ ਜ਼ਹਰਾ ਗਈਏ, ਜਿਹਦੇ ਤੇ ਮੈਂ ਰਾਜ਼ੀ ਹਾਂ ਉਹਦੇ ਤੇ ਮੇਰਾ ਬਾਬਾ ਰਾਜ਼ੀ ਹੈ, ਜਿਹਦੇ ਤੇ ਮੈਂ ਨਾਰਾਜ਼ ਹਾਂ ਉਹ ਮੇਰੇ ਜਨਾਜ਼ੇ 'ਚ ਨਾ ਆਵੇ। ਅਲਮਾਂ ਦੇ ਦਰਮਿਆਨ ਖਲੋ ਤਾਂ ਬੇਲ ਚ ਲਾਏ ਕਿ ਜਿਵੇਂ 40 ਬੰਦਾ ਦਰ ਤੇ ਆਇਆ, ਯੋ ਜੰਨਤੁਲ ਬਕੀਏ 'ਚ ਬਤੂਲ ਦੀ ਕਬਰ ਸ਼ੱਕ ਕਰਨ ਲੱਗੇ। ਅਲਮ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ ਏ, ਅਲੀ ਕਬਰ ਦਾ ਫਰ ਬੈਠਾ ਦੇਂਦਾ। ਅਲੀ ਤਲਵਾਰ ਚਾ ਲਈ, ਫਰਮਾਇਆ ਤੁਸਾਂ ਸੈਯਦਾਂ ਨੂੰ ਤਮਾਚੇ ਮਾਰੇ ਨੇ, ਮੈਂ ਚੁੱਪ ਰਿਹਾ। ਤੁਸਾਂ ਦਰ ਜਲਾਏ, ਮੈਂ ਚੁੱਪ ਰਿਹਾ। ਜੋ ਰਸੂਲੇ ਖੁਦਾ ਦੀ ਵਸੀਅਤ ਆਈ, ਤੁਸਾਂ ਮੇਰੇ ਗਲ 'ਚ ਰੱਸੀਆਂ ਪਵਾਈਆਂ, ਮੈਂ ਚੁੱਪ ਰਿਹਾ। ਫਰਮਾਇਆ ਨਾ ਮੇਰੇ ਬਾਜ਼ੂ ਕਮਜ਼ੋਰ ਹੈ, ਨਾ ਜ਼ੁਲਫਕਾਰ ਨੂੰ ਜ਼ੰਗ ਲੱਗਾ ਹੋਇਆ, ਹੁਣ ਤੁਸਾਂ ਮੇਰੀ ਨਾਮੂਸ ਦੀ ਕਬਰ ਪਾਮਾਲ ਕਰਨ ਆਇਓ। ਇਹ ਜਿਹੜੀ ਹਸਰਤ ਮਦੀਨੇ ਪੂਰੀ ਨਹੀਂ ਥਈ, ਇਹ 11 ਮੁਹਰਮ ਕੋ ਕਰਬਲਾ 'ਚ ਪੂਰੀ ਕੀਤੀ ਗਈ। ਸਵਾਲ ਪੈਦਾ ਹੁੰਦਾ ਹੈ, ਚੁਕੇ ਦੁੱਖ ਬਾਈ ਜਾਜ਼ ਖਾਨ ਪੜਨ ਸੈਯਦਾ ਦੇ ਉਹਨਾਂ ਘਰ 'ਚ ਖੜਕੇ ਬੜੇ ਔਖੇ ਲਫ਼ਜ਼ ਪੜੇ, ਜਿਤਨੇ ਅਜ਼ਾਦਾਰਾਂ ਹੈ ਕੀਤੀ ਆਈ ਦੀ ਖਾਲੀ ਵੱਲੀ ਹੈ। ਸੱਤ ਰਬੀਓ ਲਵਲ ਕੋ ਜ਼ਖਮੀ ਥਈਏ, ਕੋਈ ਸੁਣੀ ਬੈਠੇ, ਕੋਈ ਸ਼ੀਆ ਬੈਠੇ, ਰਿਵਾਇਤਾਂ ਮੌਜੂਦ ਹਨ। ਜੈ ਆਲੇ ਮੇ ਦੀਨ ਤੇ ਕੋਈ ਯਕੀਨ ਹੋਵੇ, ਮੈਂ ਇੱਕ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਜ਼ਿੰਮੇਦਾਰੀ ਨਾਲ ਪੜ੍ਹਨਾ, ਤਸੱਲੀ ਕਰ ਲਵ ਬਈ ਤਾਇਰ। 18 ਸਾਲ 3 ਮਹੀਨੇ ਇਹ ਬੀਬੀ ਦੀ ਕੁੱਲ ਜ਼ਾਹਿਰੀ ਜ਼ਿੰਦਗੀ, 6 ਸਾਲਾਂ ਦੀ ਯਤੀਮ ਥਈ, 12 ਸਾਲ ਨਬੀ ਜ਼ਮਾਨੇ ਨੂੰ ਧੀ ਦੀ ਤਾਜ਼ੀਮ ਕਰਕੇ ਵਿਖਾਈ, 18 ਸਾਲ ਦੀ ਉਮਰ 'ਚ ਯਤੀਮ ਹੋ ਗਈ, 75 ਜਾਂ 95 ਦੀ ਪਿਓ ਤੋਂ ਬਾਅਦ ਜੀਂਦੀ ਰਹੀ। ਇੱਕ ਫਿਤਰੀ ਬਾਤ ਹੈ, ਛੋਟੀ ਔਲਾਦ ਹੋਵੇ ਤਾਂ ਜ਼ਿੰਦਗੀ ਜੀਵਣ ਮੰਗਦੀ ਹੈ, ਜੀਵਣ ਵਾਸਤੇ ਦਿਲ ਕਰਦਾ ਹੈ। ਔਲਾਦ ਦੀ ਛੋਟੀ ਆਈ ਤੇ ਬੈਤੁਲ ਹੁਜ਼ਨ 'ਚ ਬਹਿ ਕੇ ਦੁਆ ਮੰਗਦੀ ਗਈ, ਅੱਲਾਹੁਮਾ ਅਜਲ ਵਫਾਤੀ, ਮੇਰਾ ਅੱਲਾ ਮੈਂ ਥੱਕ ਪਈ ਹਾਂ, ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਮੁਕਾ ਚ। ਮਾਹਰੀਨ ਨਫਸਿਆਤ ਆ ਦਿਨ ਉਹ ਮਰੀਜ਼ ਜ਼ਿੰਦਗੀ ਜੀਵਣ ਵਾਸਤੇ ਪੁਰ ਉਮੀਦ ਰਹਿੰਦਾ, ਜੇ ਕੋ ਨੀਂਦ ਆਉਂਦੀ ਹੋਵੇ। ਏਡੀ ਜ਼ਖਮੀ ਆਈ ਜੋ ਸਾਹ ਹੀ ਨਹੀਂ ਲੈ ਸਕਦੇ, ਬਦਨ ਦੀ ਸਭ ਤੋਂ ਨਾਜ਼ੁਕ ਹੈ, ਖੋਲ ਕੇ ਚੰਦ ਮਾਂ ਪਿਓ ਦੇ ਨਸੀਬ ਹੋਵੇ। ਇਹਦੇ ਤੇ ਅਚਾਨਕ ਕੋਈ ਹਲਕੀ ਜਿਹੀ ਚੋਟ ਲੱਗੇ ਨਾ ਤਾਂ ਬੰਦੇ ਦਾ ਸਾਹ ਹਰ ਵੈਂਦਾ, ਬੰਦਾ ਸਾਹ ਨਹੀਂ ਲੈ ਸਕਦਾ ਤੇ ਬੀਬੀ ਦੀਆਂ ਪਸਲੀਆਂ ਟੁੱਟ ਗਈਆਂ। ਧੀਆਂ ਕੋਲੋਂ ਪਰਦਾ ਕਰਕੇ ਬਹਿਣਾ ਪਾਉਂਦਾ ਸੀ, ਹਯਾ ਕਰੋ, ਇਹ ਮੁਹੰਮਦ ਦਾ ਘਰ, ਇੱਥੇ ਮੇਰਾ ਬਾਬਾ ਰੁਕਦਾ ਰਹੇ। ਆਖਰੀ 6 ਮਹੀਨੇ ਤਾਂ ਕੋਈ ਨਮਾਜ਼ ਐਸੀ ਨਹੀਂ ਜਿਹਦੇ ਬਾਅਦ ਮੇਰੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਖਲੋ ਕੇ ਉੱਚੀ ਉੱਚੀ ਇਹਨਾਂ ਮਾਰਦੀਆਂ, ਮੇਰੇ ਬਾਬੇ ਐਤਾ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦੇ। ਚਾਚੇ ਤਸੱਲੀ ਬੈਠੇ ਨੇ,
फरमाया ओ दुखा ओ अजरहा जै अजर दे निशान नवे दे बतूल दे चेहरे तो नहीं मिटे। और अली मौला तो सलेमान पूछया जिन्ना हत्था ते अल्लाह फखर करदा है यदुल्ला वाले हाथ मल के रोमन दी वजह। फरमाया सलेमान मेरे ते रसूल खुदा दी वसीयत आई बर्दाश्त करे तलवार न चावे इन्हें नवे नवे कलमे पढ़ें इन्हां दे हन काबे च कारोबार अगर ते तलवार चाहिए ए आजान च मेरा नाम कट छुड़े सा ते मैं आजान बचेंदे आजान च मुहम्मद रसूलुल्लाह बचेंदे एक सदमा लिठा है जो ए हाथी अंत जहरा मरी दी गई अरमान पंजी साल तक चाचा और ए अरमान पर्दे आले ने 1250 साल तो खून बैठा रोएंगे और कायम दे जहूर तो बाद से जब जमान लिखे जड़ा पहला मुंतकिम इंतकाम लमने वो दादी जहरा दलवने सैयदा दलवने बलो रोमन ते पाबंदी है और जड़ा रोमन ते पाबंदी लमने ता वसीयत कीती सैयदा मोहम्मद दी धी एडी डरी हुई आई आखे अगर मेरे बच्चे रोने तो मेरी मौत दी खबर आम होवे से इन उम्मतियों को मेरा जनाजा ही महफूज न रासू लेकिन तुहाडे साडे वास्ते हुक्म अली अकबर और सैयद आदे मसाइब ते उच्चे वैन करके उमना बल्ला हुसैन दी मात तुहाडे ते राजी होवे। चाचा ए बीबी शहीद होई है ना कतल कीती गई है सैयदा और ए सादात दी मज़लूमियत है बंदा नहीं दस सकता न कातिल न गासिब जितने अजर मिले मजबूरी है। वकील हक सैयद आलम नासिर वो भी करीब तो इशारे करदा यकीन नु बीबी दी जवार चोसी रोवण ते जड़ी पाबंदी लाई ने ना ए मारन नाल भी वड्डा सदमा रोवण नाल खान जी बोझ दिल दा हल्का हो गया बंदा गिरिया कर लवे। चाचा जवान पुत्र कहेंदा अल्लाह न करे दुनिया छोड़ जावे जेड़े बुढ़े माँ प्यो न एक कैफियत उन्होंने ते सख्ते दी होंगे और जेड़े माहरीन नफ्सियात डॉक्टर होंगे वह दिन कोशिश करो ना को रोआओ अगर थोड़ी देर होर खामोश रहे तो मत मर बस मैं तू मौत दिखी है जवान पुत्र दी लाश ते माँ दे शाह मुख दे मैं अलम दे सामने खड़ा साढ़े अपने जमाने ते पुत्र फौज भर्ती आई शहीद होए घर लाश आई मारूनी नहीं देख के मर गई ए वड्डा दुख हुंदा जदा बंदा रो लवे ना कहीं जनाजे और कहीं दुख ते वा दिल दा बोझ हल्का हो वेंदा और धियां दी अस एक मुहावरा है हे त गलत अस को मसाइब च इस्तेमाल करदे जो पुत्र जायदादा दे वारिस ते धियां मंजी दी वारिस। वैसे रसूल दी शरीयत दे मुताबिक पुत्र दे आधे हिस्से दी मालिक धी हुंदी है अध उंदा तां रख्या गया जो अध उस अपने शौहर तो लवणा हुंदा ते बेटे दे तां दू हिसंग उस अद अपने जोजा को दे मनो ए शरई मसला मंजी दीवार इस तो धी को आख्या गया बे अमीर घरे चगर जनाजा होवे तो औलाद हिस्से बने सी जायदाद दे दफन तो पहले दस्तार बंदी तो पहले पहले उन जायदाद वंड लवणी रकबे वंड लवणे बैलेंस वंड लवणा गरीब होवन तो पुत्र चंदा करें दे में डिठे कबर तेरे जिमे कफन तेरे जिमे दसवा तेरे जिमे चालीसवा तेरे जिमे बरसी दी मजलस मेरे जिमे। मैं यार गल फितरत दी कीती है और दुनियावी लिहाज नाल हक सच बात की धी अमीर दी होवे धी गरीब दी होवे धी चाली दिन तक प्यो को सोएसी रोसी गरीब मजदूर दी धी भी पीऊ दे जनाजे ते नहीं आती जो मेरा गरीब बाबा ते दुखा औखा बाबा अक्सी मेरा नवाब बाबा मेरा अमीर बाबा बुजुर्ग
دانا عورتاں خاندان دے جڑے بزرگ حسن سفید ریش او سر تے پیار دے کے تسلی نال دھی کو چپ کرے سن جڑے وڈے پردے دار ویڑے دی دھی ہوے نہ جڑا پیو دے جنازے تے اندی کو پتہ نہیں ہوندا بے میرے وال کھلے میرے بابے دے جنازے تے کتنے غیر محرم کھڑے پردے بھول ویندے دھیاں روندی وارے سراں دی پوان دی دی تمیز نہیں راندی بے میں سراں دی بیٹھی ہاں یا میں پوان دی ایک وین نال دوجا وین ہی نہیں رلن دے سنی شیعہ علماء دے سر تے قرآن رکھ کے 40 کتابیں غاصب قاتل لکھے این لکھے ہویا وین کتنے کیچر ہکو وین بی بی دا علم تے ملا اللہ تی قالت سبت علیہ مصائب بابا جی دوجا وین ہی کوئی نہیں سگے دا بابا جڑے دکھ تے دھی دی ٹھنڈی ہاں تے آویں نو کالیاں راتی بن ونجے نا پہاڑاں تے آویں نو ذرہ ذرہ ہو جاویں نا دوجا وین ہی کوئی نہیں دوجی موت دی دعا منگی اللہم اجل وفاتی میں تھک پئی ہوں میری زندگی مکا چھو دین کروں دی ایتا عادل ساڑے حیوان ان چرن چھوڑ گئے گھا نہیں راتی روے آتا آکھے نہ بال ماں دا دودھ نہیں پینے ساکو نیند علی مولا بیت الحزن بڑھوائے رومن دا حجرا یہودی دے باغ بہار الانوار لکھے ہوئے چھوٹے چھوٹے دھیاں پتر نال لے کے بیت الحزن وچ بی بی وین کر دی گئی چاچو چھوٹے چھوٹے پنچھی پرندے ہک بیدی نوکی نوک پا کے دن شور نہ مچاؤ چاچا آونا بند کرو غور نال سنو نبی زادی وین کیڑے کر دی تے جدہ موت منگیے ساخری رات باب محمد آ کے سر چومے ہیں درجات بلندوں میں بابا مرحوم جی آجی دن کے اوپر دیل امیر کائنات میں دس یس میں جتھے بابا باغ ایک بیٹھے تھے میں سڑین دا بیٹھے اکی زاندی رات ہے میرا مہمان ہوں میں او پردیچ بیٹھی ہیں ماما بھینا سید آدھی ہیں اگر سین سید آدھی ہیں ہو کنیزا تو اپنے شوہر دا احترام کی تو کرو شوہر دی اجازت تو بغیر بازار میں گئی کرو دھی پیو دے جنازے تے نہیں جا سکتی اگر شوہر تو اجازت نہ لگے اے سیدات درس دیتا ہے اپنے زخم بھول گئے جیڑا ہاتھ نوے دی تسبی واسطے نہیں اٹھیں دا علی دے سامنے بدش کوئی نرازگی ہوئے تا میں معافی منگ دیا میں لہوے ہائے کر کے رومانا لے میں نوکر چاچا تری دھیاں دے پر دے ہوں شالہ اپنے دے غم میں کدی ہائے نہ کرو تو سہائے کیتی ہے علی دی داڑی ہنجوان الپس گئی فرمائے جدہ دی میرے گھارے چاہیں کوئی فرمائش نہیں کیتی چادر پھٹی تو کھجور دا پیوند لائے میں مزدوری کیتی ہے تو گھر بائے کے چرخا کتے ہیں تا دے میرے تی حقوق کے نشمہ واجب ہیں اگر شریعت پڑھو تا امیر کائنات نے ید اللہ والے ہاتھ اپنی زوجہ دے سامنے بدل بطول دے سامنے علی بھی ہاتھ بدل فرمائے یا علی تو سا کیوں ہاتھ بندے ہو فرمایا نہیں بھولدا تیری ڈولی لون میں تیرے پیو دے دروازے تے کیا تیرے باب محمد میں ہاتھ پکڑا یہ کون ہے میں وکھرا لے گیا میرے کان نال منہ لا کے کس میں تے پوتر کوئی نہیں ہکا دھی شریفاں کول دھیاں امانت ہوندیاں زہرا دا امین میں نہیں اللہ بنائے میری دھی دا ہاتھ ہے خیال کرے شریف جیویں امانت لائے ویندے اوویں واپس کر دین جد آئی آویں نہ ہاتھ زخمی آئی نہ پسلیاں ترٹیاں ہوئیں پیو دے سامنے میری شکایت نہ کرے آکھے تیرے بعد علی بڑے رنے علی تے بڑی غربت آئی علی مدینے دا او غریب آئی لوگن سلام کرد آئی لوگ جواب نہ دینے ادن یا علی تیرے سلام دے جواب دا سارے کل ٹائم کرنے سینہ دی سونی نے بگئی میں تیرے تے راضی ہیں قیامت ہے کہ قانون جندے تے میں راضی ہوں دے تے میرا بابا راضی ہوں دے تے میرا اللہ راضی چند وسیطن پھرے عمل کرے رات دے پردے میں کو دفن کرے مدے جنازے چنہ کو نام اور نیوے جنہ دے سامنے میں کھڑی رہی ہیں میری قبر دا نشان مٹا چھوڑے 40 تعویز قبر امیر کائنات بنائے بھی ہیں مٹائے بھی ہیں 40 قبر میرے بعد شادی کرے کلابیہ خاندان میری ہم نام کنیت ام البنین تیرے چار پتران دی ماں بن سی ہک دے میں چولے سیتی وینی ہے نا رکھی وینی ہے عباس
میرے ہاتھ سی تے چولے پے سی اثرو سی تری اولاد دے حکم دے روسی بلا ہوے یار بلا کرلا کے رومن والے پنجمی وصیت تے چاکھس دی کو ویڑے چ نہ اپنے گھروں من میں نوکر چاچا یا علی دی کو ویڑے چ نہ میں فرمایا اپنے گھروں من کرن کو راز یا کس تھیاں دی گلاں دا پیواں نال ماون ڈھیر پتہ ہوندا زینب نو تیرے کول شرم بہو آندا جے ویڑے چاویں تا اچا قرآن پڑھے جو میری آلیہ پردہ کر لے آخر تے آکھس جڑا ذاکر پڑھ دینا کس میری قبر تے قرآن پڑھے وصیت ہے کس میری قبر دا پارا دیوے باقی جتنی ہیں جو میرے آتی ہیں آمین چالیس میں تک بالکل ڈر ہے ڈر اسے دا جائے سند پھاڑ گئے ڈر جلایا ہی چلو نہ چھیر ویتے جو کوئی ہیک تے کو میل پوے تے کو بندے دے تو پتہ لگ ویسی جو کون ہے دھیان دے پردے ہونی چاچا عباس تے علم دی عزت دی قسم ہے چھوٹی اولاد ہوے نا تے موت دا پتہ لگ ویسی مت اولاد دی پار تلی نہیں دی ماں وارس نو بیٹھی آدھی ہے دھیاں تیرے کل شرم آدھی ہیں حسن میرا امیر ہے حسین میرا مزاج دا غریب ہے اور میرے زخمان دا علاج نہ حسن ہے نہ علی ہے میرے زخمان دا علاج حسین ہے اللہ ہر جمعرات میرا حسین میرے قبر تے ضرور آمی وسیطہ مکمل ہوئیاں پتران کو آپ تیار کرا کے تیرہ جمادی الاول یترہ جمادی حسانی بھی دیا دیئے تفریق ہے ایک روایت 75 دیا دیئے ایک 95 دیا دیئے اور ایسا وی یوم یوم فاطمیہ منے لیں یہ محرم سفر دے دی منائے ویندے نو دی ایویں منائے ویندے ہر دی بی بی دے دکھ کو یاد کر کے حسنین دی یتیمی دے ہر دی منایا ویندے پترا کو نانے دی قبر تے بھیجا سی دا مہینہ دی ظاہری سن تفریق ہی نہ بھیرا مندی پانچ یا چھ سال سی چھ یا سات سال دی عمر حسن اور حسین مولا دی وڈا سران دی چھوٹا پوان دی بزرگ بندہ وڈا مزاج امیر آئی چھوٹا غریب آئی اور جدہ بھی کہیں اجتماع چ دعا منگ دے نا تا ایک دعا منگ دے بے آمین آدھے آکس اما بھیجے دعا واسطے میں وڈا تو چھوٹے میں منگ سا تو آمین آکے نکے نکے آتھ ہس جائن نانا ماں بیمارے دعا منگنا ہے ایڈی بیمار قیام نہیں کر سکتی سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکتی جمونی گردن وات و سادات مومنین تھوڑے بندیاں ہائے کیتی ہے حسن منگدا رہے حسین روندا رہے آدھے ویر منگن دعائیں آئیں آمین آکھیں آروندہ کیوں ہے آدھے حسن تو سی امیر ہو لالی امیر ہے تو آدھا امیر والا انداز ہے میں کربلا ہو دا غریبہ میں منگنا تو آمین آکھیں آلو سے دومتیوں حسن تہا چائل حسین لانے دی قبر دی پوان دی متھا رکھیا دے نبیان دا سلطان حسن دعا منگ دی جاتے آدھرے آئے اممہ بیمارے قبر تو باہرہ کھانال ویک تیری دھی بیمار نہیں تیری دھی زخمی ہے ان کوئی کہیں دے پترانو نہیں مرے لا جیوے مسلمان تیری دھی نو مارے بھلاوے کرلا کے رو مڑا لے
14 تباہ کھل کمر تک نبی باہر آئے ول ونجو یتیم ہو گئے ہو تیری ماں مر گئی ہے شاید کوئی امیر ہوئے جندی ہائے نہ نکلے کوئی گھر ایسا نہیں جے گھر موت نہ آئی ہو کہیں کھیڑ دے ہوئے بال نو مذاق تو چاکھے جو گھر جا تیری ماں مر گئی بچیاں نو کھیڑ بھولویں دی عام بچے نہیں جوان لالے جنت دے سردار دسنا لال نبیاں دا سلطان قدماں دا فاصلہ جڑے حاجی بیٹھے او سات اٹھ قدم بن بھرا دوڑ اندر تے آئے بابا مرحوم پڑھدا ایدائی نو حکم دے گئی آئی جے لے آویں پہلے کھانا دے وے مدر لاویں اساں آیا دے اماں دروازہ کھول آدھی امیر بچڑا میں بند نہیں کیتا تیری ماں بند کرائے پہلے کھانا کھا خالو کھانے دلام آئے ایک دفعہ دائیا کے حسن ہٹ گئے حسین دے اماں سنیان او امیر میں غریب بھلو بے وین کر کے رو بڑھا لے دائی اماں انصاف نال بول جے بال نو پتو ہے چند منٹ پہلے او دی ماں مر گئی اونوں کھانا چنگا نہیں لگدا اج میری ماں دی وفات ہے نہیں ملنا میں ہٹ ویلا آدھے آسی جو سیاری علی رات میں شدیل دی راسی میں ستا راسا میں جواب نہ دے سا اندرو حجرے دے وین آئے دائی آون دے میں چکیاں پی پی پلین دی رہی بھلو وے وین کر کے رو من آلے آبا جی زیادہ تو زیادہ دو یترائے وین کوئی گھر نہیں جے گھر موت نہ آئی ہوئے امیر ہوئے بندہ غریب ہوئے موت دا درد برابر ہے مستور دا جنازہ ویڑے چرند مستور دے جنازے تے فقط قریبی رشتے دار آنن غسل کفن وارث دی ویندے جدہ کفن دے لوے و جنازے دے سران دی وارث کھلون دے رشتہ دار ویڑے چند آمنا لے ہر سجن دا وارث چیرہ ویدے کیڑا سجنے جے جنازے تے وین کی دن کیڑے جڑا زہرہ دے جنازے تے چپرے گرد و نوات و ایسادات مومنین سیدہ دے جنازے علی سران دی دویت سر تے رکھے ہوئے جاوان آلے سجن دے علی چیرے کھڑا وے دے سارے سجن دے رائے دونوں علی گلیں دا کھڑا ایک کربلا دا غریب دعا شام دی کہے دین آدھے حسن لال ون بین تے پھرانو صدا اکمادا جنازے اولاد جنازہ سوہیں دیئے او جوانو ماتمیوں روندو یا حسن ٹرے آئے پہلا وین پردے داران دے حصے دا دوا بچیاں دے حصے دا جنہ دا وعدہ کی تم راضی روی آئے وعدہ وفا ہوئے ماما بین سیدادیاں علیہ دے کول حسن آئے لکیرے مار کے میری سین وین بیٹھی کریں دیئے زیلہ وین بابا پیا سنیل دائی آدھے ماں دا جنازہ دیئے جنازہ سوہیں دیئے وکھرا کیوں بیٹھی رو دیئے جنہ ہاتھ لما تنواز تے بڑائل شرم والی شین بھرا دے گلچ بائی چپائیل آدھیے حسن تو تھا جاننے جدہ ماں جین دی آئی میں ماں دے اہلے پیو نال بلین دی آئے حسرت دا میری ہے جو میں ماں دا جنازہ سوہاں پر مجبوری ہے ماں دے جنازہ دے شیران دی بابا علی کھڑا ہے بابے لواک دیا دیا کانڈ والا میں وال
ਬਲੋ ਵੇ ਕੁਰਲਾ ਕੇ ਰੋਣ ਵਾਲੇ ਆਖਰੀ ਵੈਣ ਜਿਹੜੇ ਬੱਚੇ ਵੈਣ ਕਰਕੇ ਬੈਠੇ ਰੋਂਦੇ ਹੋ ਜਵਾਨ ਮੇਰੇ ਭਾਈ ਅਸਲੈਨ ਦੀ ਯਤੀਮੀ ਦਾ ਮਾਤਮ ਕਰ ਲਵਿਆ ਹੈ ਆਂਦੇ ਸਾਲ ਹੋ ਰੋਸੀ ਤਰਾਇ ਰਬੀਉਲ ਅਵਲ ਜਿਹੜਾ ਜੀਂਦਾ ਸੀ ਬਾਨੀ ਮਜਲਸ ਦਾ ਪੁਰ ਖਲੂਸ ਹੈ ਤਮਾਮ ਤੁਹਾਡੀਆਂ ਨਸਲਾਂ ਚ ਵਜਾਦਾਰੀ ਦਾ ਸਿਲਸਿਲਾ ਜਾਰੀ ਰਵੇ ਹੁਣ ਹੁਸੈਨ ਦੇ ਕੋਲ ਆਇਆ ਦੇ ਵੀਰ ਮਖਰਾ ਕਿਉਂ ਬੈਠਾ ਰੋਣੇ ਮਾਂ ਨਾਲ ਨਾਰਾਜ਼ ਹੈ ਆਦੇ ਤੂੰ ਮੇਰਾ ਇਮਾਮ ਭਿਰਾ ਹੈ ਮੈਂ ਕਿਵੇਂ ਮਾਂ ਨਾਲ ਨਾਰਾਜ਼ ਹੋਵਾਂ ਦੇ ਵਤ ਵਖਰਾ ਕਿਉਂ ਬੈਠਾ ਰੋਣੇ ਆਦੇ ਹਸਨ ਆ ਤੈਨੂੰ ਕੁਰਾਨ ਦਾ ਵਾਕਿਆ ਸੁਣਾਵਾਂ ਯਾਦ ਕਰ ਈਸਾ ਨਬੀ ਘਰ ਤੋਂ ਬਾਹਰ ਆਈ ਈਸਾ ਨੇ ਇਤਲਾਅ ਮਿਲੀ ਜੋ ਤੇਰੀ ਮਾਂ ਮਰੀਮ ਮਰ ਗਈ ਹੈ ਈਸਾ ਘਰ ਚ ਆਇਆ ਮਰੀਮ ਕਫਨ ਪਾਇਆ ਹੋਇਆ ਅੱਲਾ ਦਾ ਨਬੀ ਦਰਵਾਜ਼ੇ ਚ ਰੁਕ ਗਿਆ ਕਿਸ ਅੰਮਾ ਮਰੀਮ ਮੈਨੂੰ ਉੱਠੀ ਕੇ ਮਿਲ ਹਸਨ ਕਫਨ ਚੋਂ ਮਰੀਮ ਉੱਠੀ ਕੇ ਈਸਾ ਨੂੰ ਮਿਲ ਸਕਦੀ ਹੈ ਆਦੇ ਮੇਰੀ ਮਾਂ ਫਖਰੇ ਮਰੀਮ ਮੈਂ ਫਖਰੇ ਈਸਾ ਅੱਜ ਮੇਰਾ ਦਿਲ ਆਦੇ ਮੈਨੂੰ ਮਾਂ ਬੁਲਾਵੇ ਉਹ ਜਵਾਨੋ ਜਿਹੜਾ ਹੱਥ ਸੱਤਰ ਦੇ ਪਾਸੇ ਤੂੰ ਨਹੀਂ ਜਾ ਸਕੀ ਪਿਆਰ ਵਾਲਾ ਲਿਖਦਾ ਹੈ ਹੁਸੈਨ ਦਾ ਲਫ਼ਜ਼ ਖਤਮ ਹੋਇਆ ਜ਼ਹਰਾ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਤੜਫਿਆ ਹੈ ਜ਼ਖਮੀ ਹੱਥ ਪੁੱਤਰ ਤੋਂ ਵਧਾਇਆ ਆਦੀਏ ਆਓ ਮੇਰਾ ਲਾਲ ਇੱਕ ਵਾਰੀ ਕਹਿ ਤੈਨੂੰ ਸੌ ਵਾਰੀ ਚਾਚਾ ਪੰਜ ਸਾਲ ਦਾ ਹੁਸੈਨ ਮਾਂ ਤੇ ਆ ਜਣੇ ਚਾਰ ਵੈਣ ਗਰੀਬ ਕੀਤੇ ਲੰਮਾ ਮੈਂ ਤੇਰਾ ਤੱਸਾ ਪੁੱਤਰਾ ਅੰਮਾ ਮੈਂ ਫਿਰਾਵਾਂ ਮੋਇਆ ਹੁਸੈਨ ਅੰਮਾ ਮੈਂ ਅਕਬਰ ਦੇ ਸੀਲੇ ਚ ਫਲ ਬਰਛੀ ਦਾ ਕਲਿਆ ਕੱਢਣਾ ਹੈ ਚੌਥਾ ਵੈਣ ਗਰੀਬ ਕਰੂਆ ਆਜ਼ਾਦਾ ਰਹੋ ਯਾ ਅਰਸ਼ ਲਿਆ ਆਵਾਜ਼ ਤੋਹੀਦ ਆਈਏ ਯਾ ਅਲੀ ਹੁਸੈਨ ਨੂੰ ਹਟਾ ਲੈ ਮੇਰੇ ਮਲੈਕਾ ਤਸਬੀਆਂ ਛੋੜ ਗਏ ਨਬੀਆਂ ਦੇ ਅਮਾਮੇ ਖੁੱਲ ਗਏ ਅਲੀ ਧੀਆਂ ਨੂੰ ਆਖਿਆ ਮੇਰੀਆਂ ਲਾਇਕ ਬੱਚੜੀਆਂ ਭਰਾ ਨੂੰ ਮਾਂ ਦੇ ਜਲਾਜ਼ੇ ਤੋਂ ਜੁਦਾ ਕਰੋ ਜਿਹੜੇ ਬਜ਼ੁਰਗ ਬੈਠੇ ਹੋ ਇੱਕ ਹੱਥ ਕੁਲਸੂਮ ਪਕੜਿਆ ਹੈ ਦੂਆ ਹੱਥ ਬੀਬੀ ਜ਼ੈਨਬ ਪਕੜਿਆ ਹੈ ਜਦੋਂ ਰੋਵਣ ਨਹੀਂ ਆਇਆ ਕਰਬਲਾ ਤੋਂ ਮੂੰਹ ਕਰੋ ਭਾਈ ਵਧਾ ਕੇ ਆਖੋ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਚੰਗੀ ਕਿਸਮਤ ਆਈਆ ਮਾਂ ਦਾ ਜਲਾਜ਼ਾ ਹਟਾਵਣ ਵਾਲੀਆਂ ਸਕੀਆਂ ਭੈਣਾ ਤੇਰੀ ਉਮਰ ਪੰਜ ਸਾਲ ਆਈ ਆ ਅਰਮਾਲੇ ਤੇਰੀ ਚੌਂ ਸਾਲਾਂ ਦੀ ਧੀ ਸਕੀਨਾ ਜਿਹੜੀ ਸਿਮਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਹੱਥ ਜੁੜੇ ਲਈ ਆਈ ਆਦੀ ਆਈ ਮੈਨੂੰ ਪਿਓ ਦੇ ਰੱਲੇ ਮੈਂ ਨੌਕਰ ਚਾਚਾ ਮੈਂ ਨੌਕਰ ਹਾਂ ਗਰੀਬ ਮਾਂ ਦੇ ਗੱਲ ਚੁਬਾਈ ਕੱਢੀਆਂ ਕਢਾਈਆਂ ਭੈਣਾਂ ਸੈਯਦਾ ਦਿਲ ਮੁਤਹਰੇ ਕੋਇਲ ਆਦੀ ਮੇਰਾ ਲਾਲ ਹੈ ਉਧਾਰ ਜਿਹੜੇ ਕਰਬਲਾ ਦੇ ਜ਼ਵਾਰ ਬੈਠੇ ਉਹ ਮਕਤਲ ਤੇ ਹੁਸੈਨ ਦੀ ਜ਼ਰੀ ਨੂੰ 17 ਕਦਮਾਂ ਦਾ ਫਾਸਲਾ ਹੈ ਬਾਬਾ ਮਰਹੂਮ ਪੜਦਾ ਹਾ ਜਿੱਥੇ ਸੁਰਖ ਪੱਥਰ ਲੱਗਾ ਹੋਇਆ ਹੈ ਇੱਥੇ ਪੱਥਰਾਂ ਦੇ ਢੇਰ ਚ ਹੁਸੈਨ ਆ ਇੱਥੇ ਚਾਰ ਅਮਾਰੀਆਂ ਨੂਰ ਦੀਆਂ ਲੱਥੀਆਂ ਜਿੱਥੇ ਅੱਜ ਗਰੀਬ ਦਫਨ ਹੈ ਅਤੇ ਚਾਰ ਇੱਜ਼ਤ ਵਾਲੀਆਂ ਬੀਬੀਆਂ ਉਸ ਲਿਆਈਆਂ ਜਿਹੜੇ ਬਜਦਲ ਹਰਾਮੀ ਜ਼ਰਬਾ ਮਾਰੀਆਂ ਮੁਹੰਮਦ ਆਇਆ ਹੈ ਅਲੀ ਆਇਆ ਹੈ ਹਸਨ ਆਇਆ ਹੈ ਚੌਥੇ ਨੰਬਰ ਤੇ ਮਾਂ ਆਈ ਹੈ ਅਦੀ ਹੁਸੈਨ ਮੇਰਾ ਕਰਜ਼ਾ ਦੇ ਮਾਂ ਦਾ ਸਜਣਾ ਹਾਂ ਯਾ ਬਗੈਰ ਸਰ ਦੇ ਹੁਸੈਨ ਮਾਂ ਤੋਂ ਟੁਰਿਆ ਹੈ ਕੱਟੀਆਂ ਹੀ ਰੱਗੇ ਚ ਵੇਣ ਆਇਆ ਹੈ ਆਦੇ ਤੇ ਕਫਨ ਵਿੱਚੂ ਸਦਿਆ ਮਾਂ ਬੇ ਕਫਾਲ ਅਲਾ ਲਾਨਤੁਲਾਹ ਅਲਾ